السلام عليكم ورحمة الله. مرحبا بكم إلى هذا الفيديو الجديد الذي سنتطرق فيه إلى مكون لا ليكتور ديكسيون الوحدة الخامسة تحت عنوان Promenade à vélo. Alors, avant de commencer, observons les images et le titre du poème. Puis on passe à la rubrique Je découvre et j'anticipe pour répondre aux questions. Donc la première question, quel est le titre de ce poème؟ يعني عنوان ديال هذه القصيدة. Donc راه باين Promenade à vélo. Deuxième question, d'après le titre et les images, de quoi s'agit-il dans ce poème؟ يعني انطلاقا من الصور والعنوان في نظرك علاش غادي يهضر هذا le poème. Alors on peut dire le texte ou bien le poème parlerait d'une promenade à vélo ou bien d'une excursion à vélo. بمعنى أن هذه القصيدة غادي تهدر لنا ولا ممكن أنها غادي تهدر لنا على واحد نزهة على الدراجة كما يوحي ذلك عنوان القصيدة. دابا غادي ندوزو نقراو القصيدة باش نجاوبو على لي كيستيون de la rubrique Je comprends. Promenade à vélo. Me promener à vélo le matin tôt. Respirer l'air frais dès l'aube me rend gai. Moment de liberté parmi les fleurs rosées, roulant à toute allure, le vent en pleine figure. J'ai ce sentiment infini d'être en paix avec la vie et surtout avec moi-même, oubliant toutes mes peines. Grâce au chant des oiseaux, à l'odeur des coquelicots, enfin le temps de regarder, enfin le temps de respirer, enfin le temps de rire, enfin le temps de vivre. نعيد مرة أخرى قراءة القصيدة مع الشرح. إذن promenade à vélo قلنا يعني نزهة على الدراجة. Me promener à vélo le matin tôt, respirer l'air frais dès l'aube me rend gai. يعني أتنزه بالدراجة في الصباح الباكر. Respirer l'air frais dès l'aube me rend gai. استنشاق الهواء الطري عند الفجر يجعلني سعيدا أو لا فرحا. Moment de liberté parmi les fleurs rosées. لحظات حرية بين الورود أو الأزهار الندية. Roulant à toute allure, le vent en pleine figure. أقود بأقصى سرعة والرياح في وجهي. J'ai ce sentiment infini d'être en paix avec la vie. يعني لدي هذا الإحساس اللامتناهي بأن أكون في سلام مع الحياة. Et surtout avec moi-même, oubliant toutes mes peines. وخاصة مع نفسي أنا بنسيان كل أحزاني. Grâce au chant des oiseaux, à l'odeur des coquelicots. بفضل زغاريد العصافير ورائحة زهور الخشخاش. الكوكليكو هو بالنعمن نقولوا له بالنعمن زهور الخشخاش. Enfin le temps de regarder, enfin le temps de respirer. أخيرا حان وقت المشاهدة, أخيرا حان وقت التنفس. Enfin le temps de rire, enfin le temps de vivre. أخيرا وقت الضحك وأخيرا وقت الحياة. إذن كانت هذه هي القصيدة المعنى ديالها. l'auteur ou bien le poète c'est Florence Livardon. يعني القصيدة ديال فلورنس ليفاردون. دونك غادي نشوفوا واحد السؤال يتعلق بهذا الكاتب نشوفوه في الفقرة القادمة. دابا غادي ندوزو للفقرة ديال جو كومبرون. نحاولوا نجاوبوا على الأسئلة اللي عندنا فيها باش نفهموا أكثر القصيدة. إذن أول سؤال عندنا في الفقرة ديال جو كومبرون هو l'auteur de ce poème est un homme ou une femme? Qu'est-ce qui le montre?
يعني أن الكاتب ديال هذه القصيدة هل هو رجل un homme ou bien une femme امرأة. Qu'est-ce que le montre؟ ما الذي يدل على ذلك؟ إذا بالإضافة إلى أن الاسم ديال الكاتب أو الكاتبة هو فلورنس اللي كان أعتقد بأنه الأجانب كيسموه غالبا للأنثى للمرأة، فهناك واحد دليل آخر في القصيدة يدل على أن الكاتب بالفعل امرأة. إذن كجواب غادي نقولوا l'auteur est une femme، يعني أن الكاتب هو امرأة. والدليل أن قالت il dit dans ce poème il dit في le quatrième vers me rend gai يجعلني فرحة. إلا لاحظتوا بأن gai ختمتها بأ، يعني أن هذا الادجكتيف خدا أ على fin، الشيء الذي يدل على أن الكاتبة بالفعل امرأة. أن الادجكتيف في الفرنسية ملي كيكون مع الفيمينا كنزيدوا له أ غالبا. La question numéro 2 qu'est-ce qui rend la poète gaie؟ يعني ما الذي يجعل الكاتبة أو الشاعرة فرحة؟ Alors la réponse غادي نقولوا ce qui rend la poète gaie c'est la respiration de l'air frais. يعني أن الشيء الذي يجعل الشاعرة فرحة هو استنشاق الهواء الطري على الصبح ولا في الفجر. Où se promène-t-elle؟ أين تتنزه؟ Alors on a dit elle se promène parmi les fleurs rosées، يعني تتنزه بين الورود الوردية. La question numéro 4 pourquoi reçoit-elle le vent en pleine figure؟ يعني لماذا تستقبل الهواء في وجهها؟ ما السبب اللي كيخلي الهواء يعني يصطدم بوجهها؟ Alors elle reçoit le vent en pleine figure parce qu'elle roule à toute allure. يعني السبب اللي خلى أن تجيها الريح في الوجه هي أنها تقود بسرعة. 5 combien y a-t-il de strophes dans ce poème؟ كم من فقرة في هذه القصيدة؟ Alors en retournant au texte on trouve qu'il y a 6 strophes dans ce poème، يعني كاين 6 ديال فقرات. Combien y a-t-il de vers dans chaque strophe؟ كم من سطر في كل فقرة؟ Donc le vers في le poème هو السطر. Donc dans les 3 premiers strophes on trouve qu'il y a 4 vers et les 3 derniers il y a que 2 vers. يعني 3 الفقرات الأولين فيهم 4 ديال الأسطر في كل فقرة، الفقرات 3 الأخيرة فيهم سطرين. J'enrichis mon lexique، يعني أغني رصيدي اللغوي. دونك عندنا بعض الكلمات المشروحة. عندنا ليكزومبل ديال غولي à tout à l'heure، يعني aller vite الذهاب بسرعة أو الإسراع. بين يعني شاغران، تريستيس اللي كتعني الأحزان. كوكليكو فلور روج كي بوس دون لي شون أو برانتون، يعني كوكليكو هي واحد الزهرة الحمراء التي تنبت في الحقول أثناء ولا في فصل الربيع. قلنا كوكليكو هو نبات الخشخاش اللي كتسمى كذلك بالنعمان. Je dis bien le poème. Je découpe le vers en syllabes. Exemple me promener à vélo. Donc في هذا لو فيغ عندنا 6 سيلاب. على نفس المنوال غادي نجزئو نقطعو لو فيغ سويفون جي سو سونتيمون انفيني. إذن عندنا جي سو سونتيمون انفيني. دونك لقينا كاين 8 سيلاب، كاين 8 ديال المقاطع في هذه الجملة هذه. وصلنا لنهاية الحصة وهذا الفيديو. كنتمنى أن هذا الفيديو غادي يفيدكم وتستفدوا منه. لنا لقاء في فيديو آخر إن شاء الله. إلى ذلك الحين أقول لكم السلام عليكم.